فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. قال النبي صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. اللہ تبارک و تعالی مقدسیں کتاب ءَ یک آیات مختصراً اور نبی پاک صلی اللہ علیہ وسلم حدیثاں چی یک حدیثے شمئے خدمت عرض کو۔ دوست و عزیزاں، اللہ تبارک و تعالی وتی کتاب ءِ تہا انسانانی رہبری و رہنمائی ءِ واسطہ ہر سورت ءِ توکا، ہر جز ءِ توکا، ہر مقام ءَ کجام نہ کجام یک طریقہ یا انسانانی ہدایت ءِ واسطہ اور انسانانی رہبری ءِ واسطہ مختلفیں اندازہ، مختلفیں جاگہ انسانانی رہبری و رہنمائی ءَ کن۔ لیکن چا ذمہ داریاں کہ اللہ تبارک و تعالی انسان ءِ سرا ایر کتگاں، آ ذمہ داریاں اولادانی تربیت ایں، اولادانی نیکیں راہانی سوج دیگ ایں۔ عموماً مسلمانانی توکا ای چیز سک باز کمی ایں اور ای چیز مسلمان معاشرہ تھا گندگا کیت ایں۔ آ ذمہ داری کہ اللہ تبارک و تعالی گیشتر وتی سرا زرتگاں، رزق و روزیگ دیگ، انسانانی پرورش کنگ، آ ما وتی ذمہ ءَ زرتاں، بلے آ تربیت کہ اللہ تبارک و تعالی انسان ءِ مات و پتانی سرا ایر کتا کہ وتی چکانی دینی تربیت بکننت، دین ءِ رہبری و رہنمائی بکننت، اللہ تبارک و تعالی توحید آہاں بسکاریننت و بسمجھائیننت، ای ذمہ داری توکا گیشتر ما غفلت توکائیں، معذرت، ما بے سدی و بے رہ روی شکاریں۔ دنیاوی دگہ معاملات باں، ما وتی اولادانی ذمہ داری زرتگ و چلائینگائیں، بلے دینی تربیت بہ بی، انسانانی چکانی تربیت بہ بی، اخلاقی، دینی، معاشرتی، آ تربیت توکا ما گیشتر کمزوریں اور توجہ نہ کنیں۔ عموماً دنیا ءِ توکا اگر چکاں تکلیفی برسی، یک بیماریانی سرا بیتیں، یک گرانیانی سرا بیتیں، مات و پت بیوار باں، تکلیف باں، اور آ چک ءِ تکلیف ءِ کو حل کنگ ءِ کوششا کناں، وتی بیوابی ءَ نچاراں، وتی آرام ءَ نچاراں، ہما چک ءِ تکلیف ءِ ختم کنگ ءِ کوششا کناں۔ لیکن اللہ تبارک و تعالی انسانانی مزاج سمجھتگ و زانتگی، تو چمشا دینی تربیت معاملہ کہ کیتیں، اللہ تبارک و تعالی ہمیں اندازہ اور ہمیں شکلہ اور یک خطرناک اندازی اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی، یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ اے اہل ایمان، اے مسلماناں، دنیا ءِ توکا اگر شمارا شمئے چکاں تکلیفی کیت، شما چنچو تکلیف بے، آہانی تکلیف حل کنگ ءِ کوششا کنے، بے واب و بے آرام بے، بلے ای گپ ہم بسمجھت و بزانت، ای دنیا ءَ اگر شما وتی چکانی تربیت دینی نہ کو، ای چکانی اخلاق شما شر نہ کو، ای چکانی شپ روچ اللہ و اللہ رسول تعلیمات مطابقا گوازینگ ءِ حل کنگ ءِ کوشش نہ کو، یاد بکنے ای چک قیامت روچا جہنم توکا سوچاں اور ای جہنم اشکر جوڑ باں۔ گڑا پدا چی حال بی؟ دنیا کہ شما برداشت کت نہ کنے وتی چکانی تکلیفا کہ ای عارضی تکلیفاں ختم باں کایاں، بلے آخرت تکلیف اگر کیت یا ختم نہ بی، تو لہذا قوا انفسکم، وتی جندا بہ بچارینت، و اہلیکم نارا، وتی چک و اولاداں بہ بچارینت۔ پرچا کہ آ آس خطرناکیں آسے، اور آ ذمہ داری کہ فرشتہ زرتا غلاظ شداد، کہ آ سختیں فرشتہ آں، آ ہمیں عذاب واسطہ آں اللہ تبارک و تعالی مقرر کتگاں۔ تو لہذا آخرت عذاب، آخرت تکلیف گرانتریں چہ دنیا تکلیفا، تو آئی خیال داریا بکنے۔ ادا اللہ تبارک و تعالی اللہ مات و پتانی سرا ای گرانیں بارا اور ذمہ داریا ای وڑا ای شکل انداز اختیار کنگا کہ چکانی تربیت اسلامی بکنے، چو مبی کہ قیامت روچا چک اور شما بے تربیت وجہ چہ جہنم توکا بروئے تو بسچے۔ ای چکانی زندگی، ای چکانی تربیت، مئے شمئے کرا، مات پتانی کرا امانتی۔ اللہ تبارک و تعالی فرمانی، یا ایھا الذین آمنوا لا تخونوا اللہ والرسول وتخونوا اماناتکم۔ اے اہل ایمان، اے مسلماناں، شما اللہ و اللہ رسول امانتانی توکا خیانت مکنے، پورا پورا آنی فرمانبرداری بکنے اور وت وتا ہما امانت و ذمہ داری اللہ تبارک و تعالی شمئے سرا ایر کتگاں تو آہانی ہم خیالداری بکنے۔ ای چک اللہ تبارک و تعالی طرفا چی یک امانتی مئے شمئے کرا ہستیں تو ما شمئے آہاں سنبھالگائیں۔ انچو کہ ما شما ای ذمہ داریا ای دگہ معاملاتانی سمجھین و امانت سمجھین و دینش، تو دینی تربیت، دینی ماحول، اسلامی عقیدہ، اسلامی نظریہ، محبت رسول اور اللہ فرمانبرداری، ای ذمہ داری ہم وتی چکانی سرا ادا بکنیں تاکہ ای خیانت مئے شمئے سرا مبی۔ حدیث توکا کہتے ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، چی ذمہ داری چی دوست و عزیزاں نہ مات نہ پت اے ذمہ داری چی وتی سرا کشت کنت و وترا زبہر کت کن، ہچبر بیت نہ کن۔ پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام اے ذمہ داری ای ڈولا مئے شمئے سرا دات، مات و پتانی۔ فرمائنتی، کلکم راع و کلکم مسئول عن رعیتہ۔ چہ شمئے توکا ہر یکے نگہبانی و نگرانی، شپانکیں اور ہر یک مردمے وتی مطابقا ہر یک چیزے سرا ذمہ داریں اور وکلکم مسئول عن رعیتہ، اور پدا آئیا وتی ماتحتانی اور ہما مردم کہ آئی آہانی ذمہ داری آہانی سرا ہستی آہانی بارہ جست کنگ بی۔ ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم عموماً ہر مردم سرا کہ ذمہ داری ہستی، آ ذمہ داریانی بارہ اللہ تبارک و تعالی آئیا جست کن۔ بعدیں بہترین اندازے گوما، احسن اندازے گوما وتی ذمہ داریاں ادا بکن۔ وتی امانتانی، وتی معاملاتانی، وتی معاشرت زندگی ءِ پورا خیالداریا بکن۔ بلے دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم خاص کو، دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں حدیث توکا مزید تاکید کو، فرمائنتے کہ والرجل راع علی اہل بیتہ، و مردم و مردین وتی لوگ توکا ذمہ داریں، نگہبانیں و نگرانیں و مسئول عن رعیتہ، آئی جست کنگ بی آئی رعیہ بارہ، آئی ماتحت مردمانی بارہ۔ پتا یعنی جست کنگ بی کہ آئی لوگ توکا چنچو مردم ہستیں، آہانی تربیت بارہ اللہ تبارک و تعالی آئی ضرور جست کن۔ اور پدا مات، مرچیگیں معاشرہ توکا مئے گہار ہمے سمجھاں کہ تربیت ذمہ داری پتانی سرائیں، لاپ و خرچ پتانی سرائیں، تربیت ہمانی سرائیں، ضرور پتانی سرائیں۔ اللہ تبارک و تعالی جست کن، مردیں آدم لوگ توکا مستریں۔ الرجال قوامون علی النساء، مردیں آدم اللہ تبارک و تعالی فضیلت اور حاکمیت داتگاں جنین آدمانی سرا۔ بلے اے ذمہ داری ءَ چہ جنین ہم بے بہر بیت نہ کن، جنین دستبردار بیت نہ کن، جنین وتی جان ءَ دومی الفاظانی گوما معذرت چٹینت نہ کن چہ چکانی ذمہ داری ءَ۔ فرمائنتی کہ والمرأة رعیة، والمرأة راعیة، اور جنین آدم ہم ذمہ داریں، علی بیت بعلها و ولده، کہ آ وتی چکانی سرا اور وتی مردیں آدم ءِ لوگ ءِ سرا ہم ذمہ داریں۔ وهي مسئولة عن رعیته، آئی ءَ وتی معاملات بارہ، ذمہ داری بارہ، مرد ءِ لوگ واجہ اور چکانی بارہ جست کنگ بی۔ دوست و عزیزاں، اگر مئے حدیث ءَ غور بکنیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم واضح الفاظانی گوما، شریں اندازے گوما، مردیں آدم ہم، جنین آدم ہم، دومی الفاظانی گوما مانا معذرت، پتا اور ماتا، مردین و جنینا، دوئینا وتی ذمہ داریانی سرا آگاہ کنگائیں کہ ای ذمہ داری شمئے سرا، ای چیزے خیالا بکنے۔ نی مارا شمارا لوٹیت کہ ما شما وتی اولادانی نیکیں تربیتا بکنیں، شریں تربیتا بکنیں، تاکہ مئے معاشرہ ہم شری سرا بگوزی اور آخرتا ما شما ہم اللہ تبارک و تعالی ای امانتا بخوبی احسن اندازا انجام بدین و شری سرا بگوازینیں، تاکہ اللہ تبارک و تعالی نزدیکا ما سرخرو ببیں۔ اے معاشرہ زندگی توکا ما ہمے سمجھیں کہ چکا پیدا کنگ و یلہ دیگ، چکے روزیگ دیگ و ختم کنگ، چکا شریں گد و چمپل و شریں گاڑی و ماڑی دیگ و خلاص۔ انا، دینی تربیت، توحیدی تربیت مئے شمئے سرا ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائیں؟ فرمائیتی، کل مولود یولد علی الفطرہ، ہر چک کہ پیداک بی، آ توحید سرا ایں، آ فطرت سرا ایں۔ پدا چہ آئی ءَ چہ بعد گڑا چی بی؟ یا اللہ پاکیں پیغمبر توحید سرا و پیداک بی، گڑا ما دیمترا مئے ذمہ داری چیاں؟ گڑا رندا آئی واسطہ چی بی؟ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم معاشرہ خرابی اور معاشرہ انداز اور مات پتانی تربیت اثر ای وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ ابواہ یہودانہ او ینصرانہ او ینجسانہ۔ پدا آئی مات پت آئی یہودی جوڑ کناں، یا کہ آئی مات پت وتی ہما تربیت حسابا نصارا و عیسائی جوڑ کناں، او یمجسانہ، یا کہ آئی مات پت آئی مجوسی جوڑ کناں۔ بچاریں، چک انگا مدرسہ نہ شتا وانگا، چک انگا گپ جنگا نہ ایں، چک انگا دگہ معاشرہ توکا پاد نہ کپتگاں تو دگہ تعلیمی ادارہ توکا نہ شتا۔ بلے اللہ تبارک و تعالی ابتداء پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام زبان ءَ گپا جاری کنائینگا ایں کہ بچارت کہ چک اگر یہودی لوگ توکا پیداک بی اور یہودی تربیت سرا بی، اگر مجوسی لوگ توکا پیداک بی اور مجوسی تربیت سرا بی، اگر عیسائی لوگ تہا پیداک بی تو عیسائی تربیت سرا بی۔ تو مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم چیا نہ گوشت؟ ای گوش دارگے گپیں، پرچا کہ مسلمان وت فطرت سرا ایں، مسلمان وت توحید سرا ایں، بلے آ مسلمان کہ توحید سرا مبی، آ مسلمان کہ نام و نہادی دوست و عزیزاں، معذرت، مرچی مئے ای گپ جنگ لوٹ کنگا بیگا ایں کہ مسلمانی بلے شرک کنگا ایں، مسلمانی بے دینی، مسلمانی اور معصیت و گناہانی توکا ہنچو مبتلا ایں کہ گناہ گناہ نہ سمجھی، گڑا ای چک کے تربیت اسلامی کت نہ کن، ای توحیدی تربیت کت نہ کن۔ تو لہذا وتی اولادانی سرا مئے شمئے ذمہ داری ایں کہ ما آہان اسلامی تربیت بدییں۔ اور مرچگیں دور توکا دوست و عزیزاں، 1400 سالہ پیسر پیغمبر علیہ الصلوۃ والسلام ای حدیث مارا شمارا گوشتا کہ چک پیداک بی، آئی مات پت آئی یہودی بنائینا، چک پیداک بی آئی عیسائی بنائینا، چک پیداک بی آئی مجوسی تربیت سرا کایاں۔ مرچی مئے شمئے مسلمان معاشرہ توکا، مسلمان لوگانی توکا، مسلمان دستانی توکا ما شما چاریں چی تربیت بیگائیں؟ آیا یہودیانی تربیت مئے شمئے توکا نہ؟ آیا مئے چک کہ ردان بی، ردوم زیری، نوک کہ پیداک بی، انگا گپ جنگ نہ سکی، اگر گپ جنگ جنت شروع کنت تو آ گانا وتی لفظ کاری، بجائے اللہ نام و صفات و قرآن وانگا، آ گانا جنگا۔ ای گانا کہیں یہودا چہ من ترا اتکا سر بتا۔ چک معاشرہ توکا گپ جنگا لگی، زایا چہ شروع بی۔ ای زا مئے مسلمانانی شعار نہیں۔ چک کہ گپ جنگا شروع کن، بدیں اخلاق و بدیں کردارا چہ شروع کن۔ تو ای تربیت دوست و عزیزاں ما شما وتی یلہ داتا۔ ما شما ای تربیتا کہ یلہ دییں، یقیناً گڑا ہما قرآن آیات مصداق بیں کہ مئے جند اور مئے شمئے اولاد جہنم عذاب مستحق باں۔ تو لہذا ای چیزے باز مارا شمارا خیال کنگ لوٹی۔ مارا شمارا ای چیزانی حدا چہ زیادہ چکانی تربیت سرا غور و فکر کنگ لوٹی، وتی غم، وتی پریشانی، پرچا کہ ای تربیت مراحل پورے زندگی نہیں، بلکہ ابتدائی لاتی مراحل 7 سال، 8 سال، 6 سال وتی چکا اسلامی تربیت بدییں، اخلاقی تربیت بدییں، معاشرہ توکا بہترین انسانی آئی جوڑ بکنیں۔ پدا انشاءاللہ تعالی اللہ تبارک و تعالی آسانی کا ہمی چک وت اللہ تبارک و تعالی فرمان برداری جوڑ بی، رسول اللہ قال اللہ و قال رسول وانوکی جوڑ بی، معاشرہ توکا یک بہترین انسانی جوڑ بی۔ آ چک کہ معاشرہ توکا بہترین انسان نیک صالحیں جوڑ بی، مات پت حقا ہم زاں اور معاشرہ حقا ہم زاں، اللہ و اللہ رسول فرمان برداریا ہم زاں، تو آئی نگرانی کنگے انچو پدا منا ترا پشتا کپگ نہ لوٹی۔ آ چک کہ دل توکا پدا اللہ تبارک و تعالی خوف وت پیداک بی۔